مۇشۇ ئۇيغۇر بىر نېمە، خاتىرەمنى دەپ بېرەي، مۇشۇ ئۇيغۇر كىشى، نېمە، مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇنىنى قوبۇل قىلىنىش جەريانىدا كۆپ كونگرېدا جىق ماڭدۇق ئەمدى. پۈتۈن كونگرېسمەنلەرنىڭ ئىشخانىلىرىنى زىيارەت قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھەر كۈن مەلۇمات بېرىمىز. ھەتتا مۇشۇ ئىمېيل نېمە، سىستېما قۇرۇپ، ھەر ھەپتە ئاپدېيت قىلىمىز مەلۇماتلارنى. ما ھەپتە ماندا بولدى، ما ھەپتە ماندا بولدى. شۇنداق قىلىپ، ئامېرىكا كونگرېسىدا نۇرغۇن پائالىيەتلەر ئېلىپ باردۇق. شۇ پائالىيەتلەر جەريانىدا مۇشۇ قانۇننىڭ قوبۇل قىلماسلىقى ئۈچۈن، قىلىنماسلىقى ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى ناھايىتى چوڭ غەيرەت كۆرسەتتى بۇ يەردە، تىرىشچانلىق كۆرسەتتى. شىركەتلەر ئۆزىنىڭكى ھېلىقى لوببى شىركەتلىرى باركەن، لوببىچىلىق قىلدى. ناھايىتى مىليونلۇق لوببى نېمىلىرى لوببىچىلىق قىلدى. مىليونلۇق ھېلىقى شىركەتلەر، مەسىلەن، دەيلى، مۇشۇ ئامېرىكىنىڭكى ئاپل شىركىتى بولسۇن، كوكا كولا بولسۇن، مۇشۇنداق شىركەتلەر، ئادىداس بولسۇن، مۇشۇنداق شىركەتلەر، بىزگە زىيانكەشلىككە ئۇچرايمىز بىز دەپ، بۇ مۇشۇ قانۇننى قوبۇل قىلىنماسلىقى ئۈچۈن چوڭ پائالىيەت ئېلىپ باردى كونگرېدا. بىر كونگرېسمەننىڭكى نېمىسىگە كىرگەن چاغدا بىز، ئۇ كونگرېسمەن بىزگە دېدى، ھازىر چىقىپ كەتكەنلەرنى كۆردۈڭلارمۇ دەپ. بىر قارىساق، بىر سومكىلارنى كۆتەرگەن بىرلىرى چىقىپ كەتتى. نېمە دېسەك، مالا، ما سىلەر ماڭا كىرگەن قانۇننى قوبۇل قىلمىغىن دەپ كىرىپتۇ. ئۇ گۇيلار پالاق ئىچىپ يۈرىدۇ-دە، سىلەر بىر تەرەپتىن. پالاق ئىچىپ يۈرىدۇ. ئۇنى يوق قىلىش ئۈچۈن. يا، شۇ دەپ، ئەمدى بۇ قانۇن قانداق كەتسە دەيدۇ، مەن مانىڭغا ماقۇللايمەن ما قانۇننى. قانۇننى قوللايمەن. چۈنكى ھەقىقەتەن ئۇيغۇرلار مۇنداق، مۇنداق زۇلۇمغا، مۇنداق، مۇنداق ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. بۇنى مەن ئىشىنىمەن، ئىشەندىم دەپچۇ. ھە. ئەمدى بۇ قانۇننى قوبۇل قىلىش بىلەن بەلكى مېنىڭكى سايلام رايونۇمدا بىر نەچچە مىڭ ئادەم ئىشسىز قېلىشى مۇمكىن دېدىچۇ. ھە. ھە. ئەمما مۇشۇنىڭغا قارىماي مەن ما قانۇننى قوللاۋاتىمەن دېدى. ھە. دېمەككى، ئىنسانلىق يوق بولۇپ كەتمىگەن گەپ. خوش. ئىنسانلىق بار. ئىنسانلىق، مۇشۇنداق ئىنسانلارمۇ بار. ۋاقتى كەلگەن چاغدا ھېچنېمىگە قارىماي، باشقا ئىنسانلار مۇشۇنداق زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ دەپ، ئاشۇ پۈتۈن قولدىن كەلگەن قوللاشنى ئوتتۇرىغا قويىدىغان ئىنسانلارمۇ بار. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم، ناھايىتى بىر چوڭ سەرمايىدار، كاپىتالىست ئادەم. بۇ لوس ئانژېلېستا تۇرىدۇ. بۇ مۇشۇ ۋولمارت دەپ نېمە بار. چوڭ ماگازىن بار. خىتايدىن مال ئەكىپ ساتىدىغان. شۇنىڭكى، ۋولمارتنىڭكى مۇشۇ ئۆي زاپچاسلىرى، ھېلىقى فېرنىچەر دەيمىزغۇ بىز ئەمدى. ئورۇندۇق، ئۈستەل، سافا. مۇشۇلارنى تەمىن قىلىدىغان ئادەمكەن. ئاشۇ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزدى خىتاي دەپ، ۋولمارت بىلەن بولغان كونتراتىنى بىكار قىلغان. كونتراتتا بىزگە كۆرسەتتى ئۆزى، بىز ئاشۇ لوس ئانژېلېسقا بېرىپ كۆرۈشكەنتۇق. بىر كونتراتتا تارتقان زىيانى 16 مىليون دوللاركەن. ئويلاپ باقسا. 16 مىليون دوللارنى زىيان تارتىپ تۇرۇپ، مەن مۇشۇنداق بىر ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان مۇشۇنداق بىر ھۆكۈمەت بىلەن مەن سودا قىلمايمەن، سودامنى توختىتىمەن دەپ مۇشۇنچىلىك زىيانغا ئۇچرىدى. ئەمما شۇنى قىلدى. بىزنىڭ بەزىلىرىمىز زۇۋانىغا يەيدىغان نەرسىگىمۇ چىدىماي ئەكىۋاتىدىغۇ ئەمدى. سېلىشتۇرما. ئەمدى مۇشۇنى باشقا تىجارىتىڭنى باشقىلار بىلەن قىل، باشقا يەر بىلەن قىل. بىز ھازىر خىتاينىڭ ماللىرىنى كىرگۈزمە دەپ ئامېرىكىدا قانۇن قوبۇل قىلدۇردۇق. شۇ قانۇن ئىجرا قىلىنىۋاتىدۇ. بىزنىڭ ۋەتەندە بۇ مەجبۇرىي ئەمگەك بىلەن بۇلغانغان دېگەن نېمىنى ئالغان پۈتۈن ماللار تاموژنىدا توختىتىلىپ، ئامېرىكىغا كىرگۈزۈلمەي، شۇ يەردە توختىتىلىۋاتىدۇ. ئامېرىكىغا كىرگۈزەلمەيۋاتىدۇ ئۇنى. شۇنى ئىمپورت قىلغان ئىنسانلار. ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭ خەلقى ئەشەدىن مالنى ئەكېلىپ سېتىپ، شۇنىڭدىن پۇل تېپىپ نان يەۋاتىدۇ. شۇ مالنى يەنە خىتايغا بىلەن، بۇ تۈركىيەدىمۇ تېخى مەۋجۇت شۇ. تېخىچە ئاشۇ خىتايغا مال سېلىپ، خىتايدىن مال ئەكېلىپ، مۇشۇنداق مېڭىۋاتىمىز. بۇنى ئەمدى نېمە دېسەك بولىدۇ؟ ئامېرىكا مۇشۇ بىر نەچچە ئاي ئاۋۋال، بۇنى بىر نەچچە ئاي ئاۋۋالقى ھېسابلارنى بىلىمەن. شۇ چاغدا 5 مىليارد دوللاردىن ئوشۇق مۇشۇ بىزنىڭ ۋەتەندىن چىقىرىلغان مالنى ئامېرىكا تاموژنىسىدا توختىتىپ قويدى، كىرگۈزمىدى. چۈنكى مەجبۇرىي ئەمگەك نېمىسى بىلەن مۇناسىۋەتلىك، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى ماللارنى كىرگۈزگەن چاغدا، بۇ ماللارنى مۇشۇ ئىمپورت قىلغان شىركەتلەر بۇ مالنىڭكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن مۇناسىۋىتى يوق دەپ ئۇنى ئىسپاتلاش كېرەك. ئىسپاتلىيالمىسا، ئاشۇنىڭ ئىچىدە ئاشۇ توختىتىلىدۇ، ئامېرىكىغا كىرگۈزۈلمەيدۇ. مۇشۇنداق كىرگۈزدى. ئاۋۇ 6000 كونتېينېر توختىتىلدى. ئاشۇ نېمە سەۋەبتىن-دە. ئەمما ھېلىقى بىزنىڭكى خەلقىمىز تېخىچە ئۇ نېمىنىڭ پەرقىدە ئەمەس. بۇلارنىڭ ھەممىسى ھامان بىر كۈننىڭ ھېسابى سورىلىدۇ بۇلارنىڭ يا. ھەم تارىخقىمۇ شەرمەندىلەرچە يېزىلدى-دە، ئەمدى مۇشۇنداق كۈننى كۆرۈۋاتقاندا باشقىلارنىڭ قانداق قىلىۋاتقانلىقى ئاجايىپ سېلىشتۇرما بۇ ئەمدى. ئەمما ئۆز مىللىتىگە قىلىۋاتقان بۇ يۈزسىزلىكلەر، ھەممىسىنىڭ ھېسابى ئېلىنىدىغان كۈنلەر كېلەر.